سنگتاں، پیشی وقتاں اور مئے موجودہ دورا تی فرقے کھدا نہ گوزا، لیکن یا فرقے ضرور کھدش۔ مئے پیریں مرداں گوشت کہ دیریاں مردانی قدر آ اور ہمانی قابلیت دیتش اور کہ استیں بینک بیلنس نہیں تھش۔ بینک بیلنس زرے بیسین تھی، نواں بیسین تھی، غربتے بیسین، تنگ دستی بیسین تھی، مسئلہ نیا۔ لیکن آئی قابلیت، آئی جوانے، آئی کہ استیں نا ٹھوک کنگے انداز، گفتگو اور ہما دیت گڑا مردمانی عزت و احترام کھدش۔ نی ہمنگے دورے آتکا کہ مردا را زرا برابر قدر نیستیں۔ ہاں، اگر زر گور بیت ہے، بینک بیلنس برابر بیت ہے، جوائیں جرجانا بیت ہے، تے گڑ تئی عزت ہیں، گڑ تئی احترام ہیں۔ ما ہمیشہ زیدہ ہی دیتا، ما یہ سنگتے پجی شدگاں ہوتا کہ آ گڑا مرد، ما سنگت کہ مئے پجی ہے، آ باز ٹھوک کنوکیں مردے آ، رو معلومات گورسی۔ گڑا ما نشتگوں، ہمودا کمڑو مجالس چڑتا، چی سیاسی، چی قبائلی۔ گڑا ما سنگت آئی گوں، ما اوتاک مالکا گوں سوال جواباں کنگے تو گڑا من دیتا مئے سنگت ہمنگے ٹھوکاں کشگے، ہمنگے جواباں آئی ار دگے کہ آئی یہ ٹھوک قیمت ہے۔ لیکن کچاری یارا واللہ کہ آئی ار کسے مطلب شاواشا دے گئے یا کسے چپ کل خاموشی۔ لیکن آٹی مڑ کے ہر رنگے ٹھوکے رد لگائیں کنگے۔ گڑا ما کچاری مڑ ما نشتے ہیں گوش، سائیں بالکل ہمنگے، بالکل سائیں زبردستیں ٹوکی جواب داتے۔ گڑا ہمیں سوچن بتا، جوانیں مردے، پوہیں مردے، دانکو کہ ترا گر زر نئے، بینک بیلنس تی برابر نئے، ترا مسلمان قدر نیستیں۔